گولو لڳو آ ادا، حملو ٿيو آ ناپر ڪوٽ جي حد ۾ حملو ٿيو آ ادا. منهنجو وحيد علي. ڊيوٽي اسان وي I P squad جا آهيون، گشت ڪندا آهيون ناپر ڪوٽ. ٻيو به زخمي ٿيو آهي ڪو؟ ٻيو به آ ٿيو آهي امتياز. توهان ناپر ڪوٽ ٿاڻي جي؟ ناپر ڪوٽ ٿاڻي اٿو؟ ها. بابا ڪا گشت ۾ ويو توهان؟ ها بابا. گاڏيء ۾ موبائل ۾؟ ها بابا. ڪهڙي هنڌ؟ ناپر ڪوٽ بابا، سجرا لاڏي کان اوريون مدرسي وٽ. مدرسي وٽ. ڇا گولو لڳو؟ گولو لڳو. گولو هنئين. ها. گولو جيئن لڳو ڀريون هنئين. نالو توهان جو؟ محمد يوسف. محمد يوسف نالو اٿس، وي آء پي ون گاڏي جو انچارج آهيان، مان ڊرائيور آهيان. اسان اچون پيا هيڏانهن ناپر ڪوٽ ۾ گشت ڪندا آهيون، گشت ڪندا واپس اچون پيا، هلندي گاڏيء تي اسان تي فائرنگ ٿي وئي.